واري سوتي ڏئي. ڀڳوان سوتي ڏئي. ڪون ڪهتي هين ڀڳوان سوتي ڏئي. يشودا ڪي ڪيسي سناتي رهي. اشوتم ڪيشوم ڪرشن دامودرم. رام نارائڻم جانڪي ولڀم. اوم نمو ڀڳوتي واسوديواي نمه. اوم نمو ڀڳوتي واسوديواي نمه. ڏاڍي ڌوم ڌام سان ملهائي رهيا آهن. سڀاڻي اهو ڏينهن آهي جيڪو سال ۾ هڪ بار ايندو آهي، سو ان ڏينهن تي پنهنجي گهر ۾ رنگولي بڻايو، ڏيئا ٻاريو، گرو تي ارداس ڪجو، ٿورو گهڻو ڪجهه گهر ۾ ٺاهجو، سڀئي گرو تي ارداس ڪجو ۽ سمي تي پهچي ڪري سڀاڻي جيڪي به ڪاريڪرم پنهنجي طور تي آهن شامل ٿي ڪري گرو جا آشيرواد پراپت ڪندا. سڀاڻي گرو نانڪ صاحب جي جنم ڏينهن جي پهرين ارداس جيڪي هر سال ۾ ٿيندي آ اها سڀاڻي صبح جو 4:30 وڳي پوڄيه درٻار صاحب جتي گرو گرنٿ صاحب وراجمان آهن درٻار صاحب ۾ ان ارداس ۾ انيڪ سنگت جي آشون برابر شروع ٿي ويون آهن. سڀني سان نويدن آهي ڪي پهرين ارداس 4:30 وڳي پهچي ڪري گرو جي آشيرواد پراپت ڪندا ۽ تنهن کان پوء پرڀات ڦيري نڪرندي. تنهن کان پوء جيڪي به ٻچا گهر آهن، جيڪي به ارداسون شيوادار ۾ نالا آيا آهن، اتو ارداس ڪري جلد موٽي ڪري ڪاريڪرم جي ڪٿا پوري ڪري ڪاريڪرم کي سماپت ڪنداسين. سو سڀني سان نويدن آهي ڪي شڀ ڏينهن گرو جو آيو آهي. ائين سمجهو ڪي اسان جي گهر ۾ شادي آ، اسان جي گهر ۾ شڀ ڏينهن آيو آ، لاڏن جو ڏينهن آ، خوشي جو ڏينهن آ، منگل مئي ڏينهن آ. سو ائين گهر ۾ خوشي ملهايو، ائين گرو کي پرارٿنا ڪيو هي سچي پادشاهه توهان جي ڪرپا سان، توهان جي مهر سان سڄو سال سک سان گذريو آ، اڳتي به توهان سک سان سال گذاريندا. ڌن گرو نانڪ. سگهي ٿي ته ڇا ٿيو؟ جنهن مهل راجا جي در تي جنهن مهل پهتو نه گرو پياري صاحب سگهي ٿي ته چيائين مسافر خانو آ؟ چي مسافر خانو ڪانهي ڀائي راجا جو محل آ. چي محل ڪيئن ٿيو؟ ان ئي محل ۾ چيائين راجا جو پر ڏاڏا رهندو هو. چي ها رهندو هيو. چي ان کان پوء ڪير رهندو هو؟ چي ان جو پتا صاحب رهندو هو. چي ان کان پوء ڪير؟ چي پاڻ رهندو آ. جنھن کان پوء ڪير رھندو؟ چيائين ته جيڪو ونش اچبو اھو رھندو. چئو ستنام سري ھر. اٿي پوء يار راجا جو محل ڪيئن ٿيو؟ مسافر خانو ئي ٿيو. ھڪ اچي ٿو ٻيو ٻئي اپ ڊائون لڳو پيو آ، اچڻ لڳي پئي آ، پوء ڪيئن محل ٿيو؟ درٻارين چيو ڪي ھن فقير سان بحث ڪرڻ صحيح ناھي، ڇو نه مان راجا سان ڳالھايان وڃي ڪري. راجا ڏي ويو، چيائين ڀائي راجا ٻڌڻ تي ٽي فقير آيا اٿئي. راجا چيو ڀائي چيس ته مان ٿورو پنهنجي ڪم ۾ ويست آهيان، سڀاڻي ڳالهائينداسين. راجا اڳتي اچي درٻار ۾ چيو سائين توهان سان ملڻ لاء ٽائيم ڪونهي. چي پنهنجو شڀ نالو ٻڌايو. چي هن کي چيس ڪي نانڪ فقير آيو اٿئي. چيو ستنام سري هر. ڇا چيو؟ نانڪ فقير آدي گرو پياري ساڌ سنگت جي. شيوادارن کي اگر ٻول ملن ته گل اٿو. ڪوئي چوندو آهي نه ڪوئي توکي ڏنئي مونکي ته مان شيوا ڇو ڪيان. گرو نانڪ صاحب کي جپجي صاحب ۾ باڻي لکي ٿو نانڪ نيچ. ڇا لکيل آهي؟ خود گرو نانڪ پنهنجي پاڻ کي نيچ چيو آهي. گرو نانڪ صاحب کي ته ايترو اپمان ڪيو ويو، ايترو اپمان ڪيو ويو ڪي جتي ٻن ڄڻن کي صرف نام جپڻ ويا ست نام جو پٿر هڻي ڪري گرو نانڪ کي ڀڄايو، پٿر هڻي ڪري. توهان سوچو ڪيترا صبرشيل گرو نانڪ صاحب آهن، ڪيترا بي مثال شڪتي آ، پٿر هڻي ڪري کي ڀڄايو ويو ان مان ڪي هتي ڌرم جو ڌاڙو نه جڳايو. تڏهن به گرو نانڪ. جهنگ ۾ ويهي ڪري ان کي ياد ڪري ڪري ان شيوڪن کي گهرائي ڪري نام الک جڳايو. چئو ستنام سري هر. واهگرو. جيڪو سنڪلپ کڻندو آهي نه ته تنهن جي ڪري توهان ڪٿي به جڙيل هجو دربار سان پنٿ سان ڪٿي به مان اپمان جي چنتا نه ڪندا ڪيو. توهان صرف گرو نانڪ جي شيوا ڏسندا ڪيو ۽ شيوا ائين هجڻي کپي ڪي صرف گرو نانڪ ڏسي. صرف گرو نانڪ ڏسي. چئو ستنام سري هر. مان جو نالو اچڻ ئي نه کپي. مان جو نالو اچڻ ئي نه کپي ڪي مان هيئن ڪيو، مان گرو لاء هي ڪيو آ. گرو پياري سائين سنگت جي جڏهن اهو دربان راجا وٽ ويو، چيائين ڀئي چئيس ڪي. نانڪ فقير آيو آ. راجا محل مان آيو ٻاهر، دروازو کليو. جئين دروازو کليو ته مرداني کي گرو نانڪ صاحب اشارو ڪيو، چيائين هتي مٽڪو ڀڄل ڪونهي. نوٽ ڪجو ڳالهه کي. چي مٽڪو ڀڳل ڪونهي جيڪي ٺڪريون پيون ان کي جمع ڪر هڪ ۾. ان کي جمع ڪر هڪ ۾. مرداني چيس ڪاڏي ڪندو چي جمع ته ڪر. مرداني سڀ ٺڪريون جمع ڪيون گرو پياري صاحب سنگت جي. گرو نانڪ صاحب چيو مرداني چيس ڪاڏي ڪندو چي مون کي هٿ ۾ ڏي. گرو نانڪ ست ۾ ڪر. جيئن راجا ٻاهر آيو، دادا نانڪ فقير کي چيو، سائين حڪم ڪيو توهان ڪير آهيو؟ چي نانڪ فقير. چي سائين هتي ڪيئن آيا آهيو؟ ڪيئن پڌاريا آهيو؟ چي مان ٻڌو آهي ڀائي قانون بادشاهه 40 گنج جمع ٿو ڪري پيو، مٿي کڻي ويندو. مان سوچيو آهي ته مان به پنهنجي ٽڪريون توهان کي ڏيان، جتي ڏيانو ته توهان کي مٿي وٺندومانو. چئو ستنام سري هر. ائين ڪيئن؟ ڀائي تون جو ماڻهن کي دلون دکائي پريشان ڪري سڀ ڪرين ٿو ته گرو پياري صاحب سنگت جي اها ڳالهه جنهن مهل اتي هلي ته اتي وچ ۾ هڪ ڳالهه ٻي اهڙي بڻجي آئي ڪي ڪنهن راجا کي چيو راجا کي 40 گنج پورا ڪرڻا اٿئي نه ته هڪڙو ڪم ڪر ڍنڍو وٺي ٺاهي. جيڪو به منهنجو جانيو گنج پورو ڪندو ان کي من جي اڇا پوري ٿيندي جيڪو گهرندو ان کي ڏينداسين. ائين ڪندي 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 اهو جيڪو سر هيو نه ڪندي ڪندي ڪاٿي پهتو ڪنهن گهر وٽ پهتو ته پيء گذاري ويو. هن چيو ڀائي مون کي سڀ ڪجهه ملي ٿو ته پنهنجي ماء کي چيائين منهنجي امان گهر ۾ ڪو روپيو ڪو آنو ڪجهه آهي جو مان کڻي ڪري راجا جو گنج پورو ڪري اچان 40 گنج پورا ڪري اچان ته ڏاڍو ڪجهه ڏيندو. چي پٽ ڪجهه به ڪونهي ڪو کائڻ ڏيندم توکي. پوء ايتري ۾ هڪڙي ڳالهه ياد اچي ها جڏهن تنهنجو پيء مئو هيو نه تنهنجي پيء جي مک تي هڪ روپيو رکيو هوسين چئو ستنام سري هر ڇا رکيو هوسين روپيو رکيو هوسين ڪڻاهه به رکندا هئا ڪڻاهه اڄ به رکندا هئا پاڻ ڪڻاهه دربار جو اڄ به رکندا هئا پاڻ پهريون گرو پياري صاحب سنگت روپيو رکندا هئاسين سڪو آنو رکيو ويندو هيو. جي تنهنجي پيء جي منهن تي هڪ رپيو رکيو هوسين. ڳالهه دماغ ۾ اچي وئي ته پنهنجي ماء کان پڇيس منهنجي پيء جي قبر ڪٿي آهي؟ چيائين هتي قبر آهي. گرو پياري صاحب سنگت ڪوڏر کڻي اتي ويو ۽ پوء قبر کولڻ لڳو. کولي کولي جهرڻي هيڏانهن پيائينو بروبر اتي رپيو ڪڍي ڪري اهو کڻي ڪري اچي ڪري راجا جي خنجر ۾ وڌو. راجا جي خنجر ۾ وڌو راجا کي اڀمان اچي ويو. چيائين ڀائي تون ڪاٿون آندو اهو رپيو؟ چيائين منهنجي. پيء ڪجهه سمي پهريون گذاري ويو، تنهنجي مک تي رکيو هوسين. خبر اٿو راجا شاهه جو ايترو درندگي پنهنجي يوز ڪئي اتي ڪي قبرن مان اهي لاشون ڪڍائي ڪري اهي روپيا کڻي ڪري پنهنجي گنج ۾ ڀرايا. چئو ستنام سري هر. يعني قبرن مان به پئسا ڪڍايا. گرو نانڪ صاحب جي جنهن مهل اها ٻانهي خبر پئي ته گرو نانڪ صاحب جون ٺڪريون کڻ ۽ تون پاڻ وٽ رک. تون جنهن مهل سنسار ڇڏي ويندين، مان ان ۽ تون وڃي ملنداسين اتي ئي. چئو ستنام سري هر. ته ٺيڪريون کڻي ڪري وڃ ۽ اتي تون مون کي مٿي ڏجان. راجا چيو ڀائي، چي سائين اڄ تاڻي ڪوئي سوئي پاڻ سان گڏ نه کڻي ويو آهي ته مان هي ٺيڪريون ڪيئن کڻي وڃان؟ گرو نانڪ صاحب چيو جڏهن راجا جا 40 گنج مٿي ويندا. ڇا چيو؟ راجا جا 40 گنج مٿي ويندا ته منهنجون ٺيڪريون ڇو نه وينديون؟ کڻي وڃ پاڻ سان گڏ. اها ڳالهه گرو نانڪ صاحب فقير چئي نه ته دماغ کليو. ڪاٿي نه ڪاٿي اندر ئي اندر آواز اچڻ لڳي ته مان ڪجهه نه ڪجهه غلط ڪيان ٿو. گرو نانڪ صاحب چيو ته يار منش جو اهڙو سهڻو ديهي ملي اٿئي. گرو پياري صاحب چيو سچي ڳالهه آهي. هي جيڪو اسان کي جيڪو جنم مليو آهي نه اهو گرو گرنٿ صاحب باڻي لکيل اٿو. ڪي 33 ڪروڙ ديوي ديوتا اڄ به ترسندا آهن ته اسان کي چولو ملي. اسان به وڃي ڪري ڪو ڪوئي ڪم ڪيون، هن ڏاتار جي شيوا ڪيون. ۽ گرو نانڪ صاحب کي مڃڻ لاء هن لاء توهان کي فورس ڪيو ويندو آهي. هي روز صبح جو چئين وڳي گرو نانڪ صاحب راوي ندي تي ويهي ڪري نام جپندا آهن، ستنام جپندا آهن ۽ جيڪو امرت ويلي اٿي ڪري واهگرو ستنام ڪندو آ، جپجي صاحب جي ٻانهي هوندو آ نه گرو پياري ساڌ سنگت جي ان گهر ۾ ڪڏهن ڪوئي ڪمي نه ايندي آ. چئو ستنام سري هر. 33 ڪروڙ ديوي ديوتا پري بيهي ڪري نمشڪار ڪندا آهن. ڪوئي به گرو نانڪ صاحب ۾ ڀيد ڀاء نه ڪري. هي الڳ آ هو الڳ آ نه. گرو پياري ساڌ سنگت جي راجا کي جنهن مهل ڳالهه خبر پئي نه ڀئي هيئن ڳالهه هيئن آهي پوء دماغ تائين اندر تائين ڳالهه هلي وئي ڪي سچي ڳالهه آ کڻي ته ڪجهه به نه ڏنو پوء مان ڇو ماڻهن جا دل ٿو ڏکايان ڇو ڪنهن کي پريشان ٿو ڪيان ڇو ڪنهن کي تڪليفون ٿو ڏيان گرو نانڪ صاحب چيو يار اڃا به وقت اٿئي اڃا به موقعو اٿئي ته هڪڙو ڪم ڪر جنهن کان به ڪجهه به ورتو اٿئي، ڦريو اٿئي، لٽيو اٿئي، سڀ واپس ڪر. چئو ستنام سري هر واپس ڪر. گرو پياري ساڌ سنگت جي گرو نانڪ صاحب جو گيان توهان روز سبق پڙهندا آهيو. ڪهڙي ٻاڻي پڙهندا آهيو؟ گيان ڌيان ڪڇ ڪرم نه ڄاڻان، سار نه ڄاڻان تيري. سڀ تي وڏا ميرا ستگر نانڪ، جن ڪل ڌيان ڏنو. ڪڏهن به ڪيترو به اڀمان نه ڪجي. مان ٻاڻي پڙهندو آهيان، ڌيان ڀاٽيندو آهيان، جئه جئڪار ڪندو آهيان، گڻگان ڪندو آهيان. گرو نانڪ به هت ڏئي ٿو پيو. گرو پياري ساڌ سنگت جي راجا بروبر سڀني کي اها شيء سڀني کي موٽائي ڏني. گرو نانڪ صاحب جي چوڻ تي اهو حڪم جو پالن ڪيو، ڇو ڪي ٻاڻي لکيل آهي ڀئي حڪم اندر سڀ ڪو ٻاهر حڪم نه ڪوئي. اڄ تان 11 ڏينهن، اڄ 11 ڏينهن ٿيا، سڀاڻي 12 ڏينهن ٿيندا. جن به نت نيم سان پرڀات ڪري هڪ قدم ٻه قدم ماتا ڀيڻ ننڍا ٻار وڏا ٻار پينچ جيڪي به ٻه قدم هليا آهن نه ته سمجهو ڪي ان جي من کي گرو مهاراج سمجهائين ان جي من جي اڇائون پورڻ ڪرڻ واسطي خود گرو نانڪ ان جي گهر ويندا آهن چئو ستنام سري هر. تنهن ڪري گرو پياري ساڌ سنگت جي اڄ گرو مهاراج جو آشيرواد توهان سڀني کي ملي اها گرو کي پرارٿنا ڪنداسين سڀاڻي جيڪو به روپ ڏيکاري توهان کي. ۾ تال رهي چند تي ٻڪ ٻني. آرگا منگلا جنڪ موتي. بابا حڪم نهال بابا ڌڻي جاوي. پڪاري جگت بنراء موتي. آرتي ہوئي بابا ڇڏي لڳيا تيري. آرتي انتا سچ سب ۾ جوت جوت هي سوئي تس ڪي در ساهي در گهٽ گهٽ ہوئي. ਦੀਵਾਨ ਗੁਰ ਤੇ ਅਮਰਦਾਸ ਗੁਰੂ ਰਾਮਦਾਸ ਹੋਏ ਸਹਾਇ। ਗੁਰੂ ਅਰਜਨ ਹਰਗੋਬਿੰਦ ਨੂੰ ਸਿਮਰੋ ਸੇਰਾ ਸ੍ਰੀ ਕ੍ਰਿਸ਼ਨ ਧਿਆਏ, ਜਿਸ ਵਿੱਚ ਸਭ ਦੁਖ ਜਾਏ। ਗੁਰੂ ਤੇਗ ਬਹਾਦਰ ਸਿਮਰਿਏ, ਕਰ ਨਾਮ ਧਿਆਵੇ ਧਿਆਏ। ਦੰਨ ਦੰਨ ਦਸਵਾਂ ਪਾਤਸ਼ਾਹ ਗੁਰੂ ਗੋਬਿੰਦ ਸਿੰਘ ਮਹਾਰਾਜ। ਸੋਢੀ ਸੁਲਤਾਨ ਕਰ ਮੁਸ਼ਕਿਲ ਆਸਾਨ ਯਾਰੀ ਪਾਤਸ਼ਾਹੀ। ਹਾਜ਼ਰਾਂ ਹਜੂਰ ਜਾਇਰਾਂ ਜੋਰ ਜਾਗੰਦੀ ਜੋਤ। ਗੁਰੂ ਗ੍ਰੰਥ ਸਾਹਿਬ ਦੇ ਪਾਠ ਦਰਸ਼ਨ ਦੀਦਾਰ ਦਾ ਧਿਆਨ ਧਰ ਕੇ ਬੋਲਣਾ ਜੀ। ਬਾਬਾ ਸ੍ਰੀ ਚੰਬਾ ਲਖਮੀ ਚੰਦ ਬਡਾ ਸਾਹਿਬ ਗੁਰੂ ਦਿੱਤਾ ਸਾਹਿਬ ਜੀ ਫੜਲਾਏ ਸਾਹਿਬ। ਗੁਰੂ ਚਰਨੋਂ ਕਮਲੋਂ ਕਾ ਧਿਆਨ ਧਰ ਕੇ ਬੋਲਣਾ ਜੀ। ਆਪਣੇ ਆਪਣੇ ਮਾਤ ਪਿਤਾ ਗੁਰਦੇਵੋਂ ਜੀ ਕੇ ਚਰਨੋਂ ਕਮਲੋਂ ਕਾ ਧਿਆਨ ਧਰ ਕੇ ਬੋਲਣਾ ਜੀ। ਨਿਮਾਣਿਆਂ ਦੇ ਮਾਨ ਨਿਧਾਣਿਆਂ ਦੇ ਦਾਨ ਓਢਿਓ ਦੇ ਓਢਿਆ ਆਸਰਾ ਦੇ ਆਸਨ ਦੀਆਂ ਜੀ ਲਜ। ਨਿਥਾਵਾਂ ਦੇ ਥਾਂ ਸੱਚੇ ਪਿਤਾ ਵਾਹਿਗੁਰੂ ਦਾਤਾਰ ਜੀ ਦੇ ਕਰ ਜੋੜ ਕਰੂੰ ਅਰਦਾਸ। ਤੁਧ ਭਾਵੇ ਜਾਣ ਰਾਸ ਆਪੇ ਜਾਣ ਰਾਸ ਆਪੇ ਜਾਣ ਰਾਸ। ਕਿਸ ਅਗੇ ਨਾਨਕਾ ਹੱਥ ਜੋੜ ਖਲੇ ਕੀਚੇ ਕੀ ਅਰਦਾਸ। ਜੇਤਾ ਸਮੁੰਦਰ ਸਾਗਰ ਨੀਰ ਭਰਿਆ ਤੇ ਤੇਰੋਂ ਗੁਣ ਮਾਰੇ। ਦਇਆ ਕਰੋ ਕਿਛ ਮਿਹਰ ਪਾਵੋ ਡੁਬਦੇ ਪੱਥਰ ਤਾਰੇ। ਜਿਹੜਾ ਗਨ ਬਰਾਬਰ ਤਬੇ ਭੇਦਰ ਵਗੇ ਕਾਤੀ। ਅਣਵੰਤ ਨਾਨਕ ਹੁਕਮ ਬਛਾਣੋ ਸੁਖ ਹੋਵੇ ਦਿਨਾਤੀ। ਅਸੀਂ ਕਦੇ ਬਹੁਤ ਕਮਾਉਂਦੇ ਅੰਤ ਨ ਪਾਰਵਾਰ। ਕਿਰਪਾ ਕਰ ਬਖਸ਼ ਦੇ ਗੁਰ ਪਾਰ ਤਾਣ ਮਾਰ। ਹੇ ਦਾਤਾਰ ਇਸ ਵੇਲੇ ਕੀ ਅਰਦਾਸ। ਆਪਕੇ ਨਾਮ ਕੀ ਅਰਦਾਸ, ਵਚਨ ਬਾਣੀ ਜੀ ਅਰਦਾਸ, ਅੰਮ੍ਰਿਤ ਵੇਲੇ ਜੀ ਅਰਦਾਸ, ਜਪ ਜੀ ਸਾਹਿਬ ਜੀ ਅਰਦਾਸ, ਕਣਾਹ ਪ੍ਰਸਾਦ ਜੀ ਅਰਦਾਸ, ਆਨੰਦ ਸਾਹਿਬ ਜੀ ਅਰਦਾਸ, ਆਰਤੀ ਸਾਹਿਬ ਜੀ ਅਰਦਾਸ, ਸਹਿਜ ਪਾਠ ਸਾਹਿਬ ਪ੍ਰਾਰੰਭ, ਦਾਤਾ ਪਾਠ ਸਾਹਿਬ ਜੀ ਅਰਦਾਸ। ਭੁਜ ਪੰਚਾਇਤ ਜੀ ਅਰਦਾਸ, ਪ੍ਰਸਾਦ ਆਜਰਾ ਪ੍ਰਸਾਦ ਜੀ ਅਰਦਾਸ। ਰਾਮ ਕਹੇ ਸੁਖ ਉਪਜੇ, ਸਿਨ ਕਹੇ ਦੁਖ ਜਾਏ। ਮਹਿਮਾ ਮਾ ਪ੍ਰਸਾਦ ਕੇ। ਆਓ ਭੋਗ। ਰਾਮ ਕਹੇ ਸੁਖ ਉਪਜੇ, ਸਿਨ ਕਹੇ ਮਹਿਮਾ ਮਾ ਪ੍ਰਸਾਦ ਕੀ। ਗੁਰੂ ਨਾਨਕ ਕਾਮ ਕ੍ਰੋਧ ਲੋਭ ਮੋਹ, ਬਿਨਸ ਜਾਏ। ਨਾਨਕ ਪ੍ਰਭੂ ਸਰਣਾਗਤੀ। ਕਰ ਪ੍ਰਸਾਦ ਗੁਰੂ ਦੇ। ਡੇਰਾ ਵਸਦਾ ਰਹੇ, ਚੋਲਾ ਤਪਦਾ ਰਹੇ, ਗੁਰਮੁਖ ਨਾਮ ਜਪਦਾ ਰਹੇ, ਆਏ ਸੁਰਤ ਰਾਜੀ ਰਹੇ, ਤੇਰਾ ਬਾਣਾ ਮਿੱਠਾ ਲਾਗੇ। ਨਾਮ ਪਦਾਰਥ ਨਾਨਕ ਮੰਗੇ, ਜੋ ਜੋ ਪ੍ਰੇਮੀ ਕਣਾ ਪ੍ਰਸਾਦ ਚਖੇ, ਸੋ ਪਵਿੱਤਰ ਨਾਮ। ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ ਜਪੇ। ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ, ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ, ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ। ਵਾਹਿਗੁਰੂ। ਇਹ ਦਾਤਾਰ ਕੀ ਕਰਿਓ ਅਰਦਾਸ। ਮੈਂ ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ, ਅੱਜ ਪ੍ਰਭਾਤ ਫੇਰੀ ਪਿੰਡ ਅੰਗਣ में ਗੁਰਾਏ, ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਸਵਾਗਤ ਕਰਾਇਓ। ਆਇਲ ਦਾਸ ਆਰਤਾਨੀ ਪਰਿਵਾਰ ਪੰਜਾਬ, ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਦਾਸ ਤੁਲਸੀਦਾਸ ਸਬਨਾਨੀ ਪਰਿਵਾਰ ਹਿਮਜਲਾਤਾ ਕਿਰਨ ਸਾਬਨਾਨੀ, ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਪਰਿਵਾਰ, ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਜੀ, ਪ੍ਰਭਾਤ ਫੇਰੀ ਗੁਰਾਏ ਕਰੇ, ਦਾਤਾ ਪ੍ਰਸ਼ਾਦ ਤਿਆਰ ਕਰਾ, ਅਟੂਟ ਬਰਕਤ ਬਖਸ਼ੋ। परिवार के चढ़ी कला में रख दो, देह आरोग्यता बख्शो, बारनि जा कारज रास को। गुरु नानक साहिब जी, पूरे परिवार जी रहिजी अची मुंहिंजा दातार, कदम पते दाता रखिया कजो। अरदास मुंहिंजा सचे पातशाह, दास सचे पातशाह सुनील रेवाचंद आहूजा परिवार, धाम नानी परिवार, माया बनवानी, आनंद कुबानी, सुरेश रामानी, सागर दुदानी, जमनानी परिवार, रामचंद ज्ञानी, माधव दास गुदानी, गुप्तर दास त्रिकुलानी, मीता बंटी बनवानी, रोहित कैलाश दुदानी, हेमंत डोडानी, हरीश डोडानी, सजीव पातशाह कन्हैयालाल आसवानी, शिवानी रावलपट्टी परिवार, बालक निखिल शातिकर, सुख शांति मनोरा साणी, दातार गोविंद प्रिया, सजीव पातशाह जी मनदाता अशोक महाराजा, ज्ञानचंद पवनानी, मनोज ज्ञानी, सागरदास लालवानी परिवार, सागर मुस्कान ज्ञानी, सोमनानी परिवार, दातार जी राम नागवानी परिवार, कमल जी ग्यास परिवार, मनीष भूमि शठानी, सिमनी रंजन, सुख शांति दास, नितिन कृष्णा भव्य टहलानी दास, प्रसाद आजे प्रसादी शिवा, लता टहलानी, दाता लक्ष्मी चंद्रानी, मयूर अनुजा, प्रकाश शिवनानी, थावानी परिवार, शक्तानी परिवार, सागर जमनानी, सचिव अशोक कुमार प्रभुदास टुरानी, सुख शांति अरदास, जयेश मंगानी, धर्मेंद्र प्रसानी, अशोक जवर मगानी परवाजरदास, विशाल पंजाबी दास, राज आर्यन पवनानी, गुरु जी आशीर्वाद सदाई मुड़े रहे। अरदास मुकेश उदानी, लालचंद चौहान परिवार, गुरमुखदास साहब परिवार, विक्की जयसवानी, नागपुर अंदर वरुण मनोज रोड़ा, मानश खत्री, हरीश उदानी, रामचंद्रानी परिवार, मदन नारायण मोटवानी परिवार, दाता गणेश नारायण। जिन भी दातार अरदास गुरंज जी घर मां तव्हांजी अरदास में बेटा आई आहे, अरदास आई आहे, चढ़दी कला में रखजो, रोज़गार में बरकत बख्श कजो, मन जी अरदास पूरी करियो। अॼु बि तेरा आसरा, कल भी दम तेरी आस, घड़ी घड़ी तेरा आसरा, शर्तियों बारंबार, कुल हुआ बंधन छुटे, सब कुछ होते पाए। नानक सब कुछ तुम्हारे हाथ में, तुम हो साथ। जो मांगे ठाकुर अपने ते, सोई सोई देवे, नानक दास मुक्ति जो बोले या सचो दातार जी, हमरी करो आंधी रक्षा। पूर्ण होए चित की। तव शरणन में नहीं हमारा। अपना जान करो कथा। हमरे दुष्ट सबे तुम घारा। आप हाथ दे मोरे। सुखी बसे मोरो परिवारा, सुखी बसे मोरो परिवार। हर गुमदान सुमदान वेसादन दाता, ॾियो पंहिंजे चरणनि कमल जो ध्यान, प्रज की लाज पाण खे। नानक ठाकुर तिसी को दीन। गुरु प्यारी साध संगत, प्रेम सां जपो सतनाम श्री हरि। बाणी पंजी पातशाही धन गुरु अर्जन मेरा, ऐसो गुण मेरो प्रभु जी के सतगुरु। हे गुरु नानक साहिब जी, मुंहिंजे अंदर में अहिड़ो गुण बख़्शो। कहिड़ो गुण आहे? पंज दुख, जेके पंज विकार मूंखे दुख था ॾियनि पिया, दुख माना दुख, काम, क्रोध, लोभ ऐं अहंकार मूंखे परेशान था कनि पिया। हर ऐं रोग, ॿियो रोग इहो तन मां निकिरे ऐं पंज विकार निकिरनि। तन ते सगल दूर की, तन मां दाता कढो। ڪروڌ ڀريل پيو آهي، لالچ ڀري پئي آهي، اهنڪار ڀريل پيو آهي، داتا ڪڍو. اڄ اها ارداس آهي. بندن تور ڇور وکياتي گر ڪي شبد ويري رهي. جيڪي منهنجا ويري آهن، جيڪي مون کي ٻنڌن ۾ ٻڌي رکيو اٿئون، منهنجي گهر کي يا مون کي يا منهنجي پريوار کي نه ٿا وڌن ڏين داتا، اهي ٻنڌن کوليو منهنجا داتا. رو بن رو ميرو ڪڇ نه ويچار، منهنجو ڪوئي روپ نه ڏسو داتا، مان ڪروپ آهيان. پيکيو لالن ٻاٽ ويچ ڪوئي انت چتا هر کي پتي. ته گرو نانڪ صاحب باڻي بخشش ڪئي. چنتا معنيٰ شاريرڪ خود کي ڪشٽ ڏيڻ، ان ڪري چنتا ڪاٿي به نه ڪرڻي آهي. تيسين ڪو وي سوئي پرڀ نانڪ ٺاڪر تيسين ڪو ڏين. جيڪو گرو مهراج پنهنجي جيون سان ڪري رهيو آهي اهو ست ڪري سويڪار ڪرڻو آهي. جيڪو ارچن وارو ڪم آهي ان لاء گرو تي ارداس ڪرڻي آهي. بول گرو نانڪ ديو ڪي آشوندي گرو تو درباري تو بن ٻانها.